نصیر آباد ءَ زمستان ءِ اولی ہاراں، ہار ءَ اثرمندیں مردمانی جنجال گیش۔ گوستگیں 5 ماہ ءَ نصیر آباد ءِ ہار ءَ اثرمندیں مردم جنجالانی آماچ انت۔ آہاں ہچ وڑیں ریلیف ءُ کمک نہ رستگ۔ ہنوگیں ہاراں ہار ءَ اثرمندمانی جنجال دو سری کتگ۔ صحبت پور ءَ ہار ءَ تھم جتگ، بلے دگانی سرا ءُ دمکانی تہا گند ءُ گسڑیں ندارگ۔ ہمک کنڈ ءُ گورا لچ ءُ مین ءِ سببا مہلوک ءَ روگ ءُ آہگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ میونسپل کمیٹی ءِ کاردار ہم گندگ بوہگا نیاں۔ پسنی ءَ ہورگواری ءَ پد بازار ءِ تہا آپ اوشتاتگ۔ آپ ءِ اوشتگ ءِ سببا مہلوک ءَ روگ ءُ آہگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ آپ ءِ کشگ ءِ واستہ میونسپل کمیٹی پسنی ءِ کارداراں گامگیج زرتگ ءُ آپ کشتگ۔ مستونگ ءَ نیزکاریں مردماں بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ زرانی گرگ ءَ جنجال پیش آیگ ءَ انت۔ مستونگ ءِ دور ءُ دراجیں دمگاں مہلوک ترندیں سارتی ءَ زرانی گرگ ءِ واستہ کایاں، بلے آہانی اسٹاف ءِ نااہلی ءِ سبب ءَ زالبول جنجالانی آماچ انت۔ ملک ءَ گیش بوتگیں گران نیادی ءِ سبب ءَ سرکار ءِ نیمگ ءَ نیزکاریں مردمانی واستہ یوٹیلیٹی اسٹور ءَ ہم آرت ءُ ایدگہ چیز بیگواہ۔ یوٹیلیٹی اسٹور اوستہ محمد ءِ ایریا منیجر ءُ اسٹور انچارج ءِ بے پرواہی ءِ سبب ءَ آرت یوٹیلیٹی اسٹور ءَ نہ گوئیت، چرشی سبب ءَ نیزکاریں مردم تکانسر انت۔ فیصل آباد شہر ءُ آئی ءِ کش ءُ گورا گیس ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ زالبولاں زہرشانی درشان کتگ۔ زالبولاں مزنیں کساسے ءَ گیس پریشر ءِ کمی ءِ ہلاف ءَ دگانی سرا در اتکگ۔ مہلوک ءِ گوشگ انت کہ ترندیں سارتی ءَ دمگ ءَ گیس نیست، ما جنجالانی آماچ ایں۔ سندھ ہائی کورٹ ءِ نیمگ ءَ مردمانی بیگواہ بوہگ ءِ سرا زوت مقدمہ درج کنگ ءِ پرمان۔ سندھ ہائی کورٹ ءَ بیگواہیں مردمانی بابت ءَ جسٹس نعمت اللہ ءَ کیس گوش داشتگ۔ جسٹس نعمت اللہ ءَ گوشتگ کہ اگاں کسے بیگواہ بیت، آئی ءِ بیگواہی ءِ مقدمہ ہما دمان ءَ درج کنگ بہ بیت۔ آمید گس ءَ ایس ایچ او شاہ لطیف پرمان داتگ کہ بیگواہ بوتگیں میر علی حیدر ءِ آوار جنگ ءِ مقدمہ درج کنگ ءُ پٹ ءُ پول کنگ بہ بیت۔ پاکستان ءِ تر ءُ تاب ءَ اتکگیں روس ءِ توانائی ءِ وزیر ءَ گوں مزن وزیر شہباز شریف ءَ گند ءُ نند۔ آئی ءَ روسی صدر ولادیمیر پیوٹن ءِ کلوہ مزن وزیر شہباز شریف ءَ سر کتگ۔ گند ءُ نند ءَ سرمایہ کاری، اقتصادی امور ءُ ایدگہ معاملہانی سرا گپ ءُ تران۔ پیٹرولیم ءِ وزیر مملکت مصدق ملک ءَ گوشتگ کہ چہ روس ءَ مارچ ءَ پد خام تیل ءُ انرجی ءِ ایدگہ مصنوعات ءِ پجارینگ بندات بیت۔ پاکستان ءُ روس ءِ نیام ءَ انرجی سیکیورٹی ءِ سرا منصوبہ بندی تیار کنگ ءِ سرا تپاک کنگ بوتگ۔ سعودی عرب ءُ ایدگہ ملکاں گوں گپ ءُ تران بوہگ ءَ انت۔ دری کارانی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ سیمی دنیا ءِ ملکانی معیشت پریشر ءَ انت، نیو ورلڈ آرڈر ءِ سبب ءَ ایشیا ءِ ملک ہاس مشکلانی آماچ انت۔ پاکستان ءَ موسمیاتی بدلی ءَ ہوار بازیں چیلنجانی دیمپانی انت، ہچ ملک ایوک ءَ چیلنج ءِ گرودار کت نہ کنت۔ پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ گوشتگ کہ پی ڈی ایم ءِ سرکار بے سوب بوتگ۔ دو کہولانی سبب ءَ ملک تباہی ءِ سیمسر ءَ سر انت۔ نوں کس ملک ءَ وام دیگ ءَ تیار نہ انت۔ نوں سعودی عرب ءَ ہم پاکستان ءِ کمک کنگ ءَ مکن کتگ۔ I am ایف ہما وہد ءَ وام دنت، وہدے I am ایف ءِ شرط منگ بنت۔